مەن ئۆمەر روزى، شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋىلايەت توقسۇ ناھىيە توقسۇ بازاردىن. مەن ھازىر ۋەتەندە غايىب بولۇپ كەتكەن قېرىنداشلىرىم ئۈچۈن گۇۋاھلىق بېرىمەن. بۇ مېنىڭكى چوڭ ئاكام مۇھەممەد ئەلى روزى، 62 ياش. ئاقسۇ ۋىلايەت توقسۇ ناھىيە توقسۇ بازار ئىچىدىن يەككە تىجارەتچى. ئاكامنىڭ ئائىلىسى بىلەن، ئوغلى ھەم ئائىلىسى بىلەن ئىز-دېرەكسىز يوق. ھەم ئاكامنىڭ ئائىلىسىنى، ھەم ئۆيىنى، دۇكانلىرىنى ھەممىسىنى چېقىپ، ئىز-دېرىكىنى يوق قىلىۋاتقان. بۇ مېنىڭكى ئاچام رىسالەت روزى، 56 ياش. ئاقسۇ ۋىلايەت توقسۇ ناھىيە توقسۇ بازار ئىچىدىن. يەككە تىجارەتچى. ئاچامنىڭ قىزى سىتنىسا راخمان ئىككى بالىسى بىلەن، بۇلارمۇ ئىز-دېرەكسىز يوق. ھەم ئاچامنىڭ دۇكىنى، ئۆيى، ھەممە نەرسىنى ئىز-دېرەكسىز چېقىپ يوق قىلىۋاتقان. ئەمما 2016-يىلى خىتاي يېڭى پاسپورت ئىشلىگىلى باشلىغان ۋاقتىدا ئاكامنى، ئاچامنى مەجبۇر كۈندە ئۆيگە كېلىپ سۆلەپ تۇرۇۋېلىپ، پاسپورت ئىشلىتىڭلار، پاسپورت ئىشلەپ بېرىمىز، چەت ئەلگە چىقىپ، تۇغقانلىرىڭلار بىلەن، ئۇكىلىرىڭ بىلەن كۆرۈشۈپ كېلىڭلار دەپ، ئاكام بىلەن ئاچامنى تۈركىيەگە ئەۋەتكەن. مەن ئاكام بىلەن ئاچام بىلەن تۈركىيەدە كۆرۈشتۈم. كۆرۈشۈپ، 10 كۈن ساياھەت قىلدۇرۇپ، ئىككىسىنى ۋەتەنگە يولغا سېلىپ قويدۇم. 2016-يىلى 11-ئايدا پۈتۈن ئىز-دېرەكسىز يوق، بۇلار يوقاپ كەتتى. بۇ ئەخمەتجان روزى، مېنىڭ بىرىنچى ئۇكام، مېنىڭدىن كېيىنكى، 46 ياش. بۇ روھىي كېسەل بۇ ئۇكام. ئاقسۇ ۋىلايەت توقسۇ ناھىيە توقسۇ بازار ئىچىدىن. ئۇكامنىڭمۇ ئىز-دېرەكسىز يوقاپ كەتكەنلىكىنى خەۋىرىنى ئاڭلىدۇق. بۇنىڭ نەدە ئىكەنلىكىنى بىلمەيمىز. بۇ روھىي كېسەل ئادەمنىمۇ ئىز-دېرەكسىز يوقىتىۋاتقان. ئوسمانجان روزى، 44 ياش. بۇ ئۇكام يەككە تىجارەتچى. ئاقسۇ ۋىلايەت توقسۇ ناھىيە توقسۇ بازار ئىچى. ئۇكام ماشىنا ۋەقەسىدە ئوڭ پۇتىدىن ئايرىلغان، پۇتىدا پىلاستىك سۈنئىي پۇت بار، پۇت سالغان. ئەمما ئۇكامنىڭمۇ ئىككى قوش كېزەك بالىسى بار، بىر ئوغۇل، بىر قىز. بالىلىرى 21 ياشقا كىرگەن. بۇ بالىنىڭ ئىز-دېرەكسىز، ئۇكام بىلەن بىللە، ئايالى بىلەن ئىز-دېرەكسىز يوق. بۇلارنىڭ ئائىلىسىنى، ئۆيىنى، دۇكىنىنى چېقىپ يوق قىلىۋاتقان بۇلارنىڭكى. بۇ ياسىنجان روزى، 42 ياش. ئاقسۇ ۋىلايەت توقسۇ ناھىيە توقسۇ بازار ئىچىدىن. بۇ ئۇكامنىڭكى ئىككى قوش كېزەك ئىككى قىزى بار، ئىككى ئوغلى بار. بۇ ئۇكام يەككە تىجارەتچى. مانا بۇ ئۇكامنىڭكى قوش كېزەك ئىككى قىزى، ئىككى ئوغلى، ئايالى بىلەن ئىز-دېرەكسىز يوق، 2016-يىلى باشلاپ. بۇ ئۇكامنىڭكى ئۆيى، دۇكان، ھەممە نەرسىنى چېقىپ، بۇنىڭ ئىز-دېرىكىنى يوق قىلىۋاتقان. بۇ مېنىڭكى كەنجى ئۇكام ئابلىكىم روزى، 28 ياش. ئاقسۇ ۋىلايەت توقسۇ ناھىيە توقسۇ بازار ئىچىدىن. بۇ ئۇكاممۇ ھازىر مەندە بىر تال رەسىم بار، ئىككى بالىسى بار ئىدى، ئىككى بالىسى بىلەن، ئائىلىسى بىلەن ئىز-دېرەكسىز يوق. ئۆيدىن تارتىپ، دۇكاندىن تارتىپ چېقىۋاتقان، بۇنىڭ پۇل، ھەممە نەرسىنى خىتايلار مۇسادىرە قىلىپ كەتكەن. بىزنىڭ ئائىلە ئىسلامىي، ئېتىقادلىق، ھالال-ھارامغا دىققەت قىلىدىغان، ھالاللىق بىلەن ئۆزىنىڭ جېنىنى بېقىپ كەلگەن. خىتايغا ھېچقانداق بىر قارشى ھەرىكەت قىلمىغان مېنىڭ قېرىنداشلىرىم. خىتاي ھاكىمىيىتى قېرىنداشلىرىنى بىگۇناھ ئۆزىنىمۇ يوقىتىپ، پۈتۈن ئۆي-ۋاق، دۇكانلىرىنى تارتىپ، ئۆزىگە ئوخشاش ئىز-دېرەكسىز يوقىتىۋېتىپتۇ. مەن ئۇكامنى، تۇغقانلىرىمنىڭ خەۋىرىنى، ئىز-دېرەكسىزلىكىنى ھېچ ئالالمىغانتىم. يېڭىدىن دەرھال بۇ يوق بولۇپ كەتكەنلىكىنى، ئىز-دېرەكسىز ھەم ئائىلىسى چېقىپ كەتكەنلىكىنى بۇنى ئاڭلاپ، مەن خەلقئاراغا مۇراجىئەت قىلىپ، گۇۋاھلىقنى ئۆتكىلى چىقتىم. بىزنىڭ ئائىلىدىن توپلۇم 25 كىشى ھەم نەۋرە ئاكام ئابلىز ئابلا، ئىسلام شۆيەنگە چۇجاڭ بولغان مۇھەممەد سالىھ قاراجىمنىڭ ۋاقتىدا. بۇ ئاكامنىمۇ 7 يىل قولغا ئالغان. ئۇنىڭ ئۇكىسى، ئۇ مېنىڭ نەۋرەم، مەن بىلەن يېشى تەڭ، ئابدۇقادىر ئابلا. بۇنىمۇ شۇ بانەسىز يوقاپ كىرىپ كەتكەن، بۇنىمۇ ئىز-دېرەكسىز يوق. يەنە نەۋرە ئىنىم، قۇرئان كەرىم يادلىنىپ قارىي بولغانلىقى ئۈچۈن مۇھەممەد غوپۇر. بۇنى 15 يىللىق قولغا ئالغان. ئاقسۇ ۋىلايەت، توقسۇ ناھىيە، توقسۇ بازار ئىچىدە. مەن بۇ 28 سەككىز كىشى، تۇغقانلىرىمدىن، جەمەتىمدىن 28 كىشىنىڭكى خىتاي تەرىپىدىن ئىز-دېرەكسىز يوقىتىۋاتقانلىقى، ئائىلىسىنىڭمۇ ئىز-دېرەكسىز يوقىتىۋاتقانلىقى. مەن نەچچە ۋاقىتتىن بۇلارنىڭ خەۋىرىنى ھېچ ئالالمىغانتىم. يېقىندا بۇلارنىڭ ئائىلىسىنى، دۇكانلىرىنى، ئۆزىنى ئىز-دېرەكسىز يوقىتىۋاتقانلىقىنىڭ خەۋىرىنى ئالدىم. شۇڭا جىددىي پۈتۈن خەلقئاراغا مۇراجىئەت قىلىپ، مەن ھازىر ۋىدېئو چىقاردىم. مەن ئامېرىكا، ياۋروپا، پۈتۈن ئىنسان ھەقلىرى خەلقئارا جەمئىيەتنىڭكى خىتاينىڭ ھازىر فاشىست، زالىم، بىگۇناھ ئۇيغۇرلارنى تۈرمىگە، لاگېرغا سولاپ، ئىنسان ھەق-ھوقۇقىغا تاجاۋۇز قىلىپ، ئىرقىي قىرغىنچىلىق يېپىۋاتقان مۇشۇنداق زامانلاردا ئىسلام دۇنياسىنىڭ، پۈتۈن دۇنيانىڭكى خىتاي ھاكىمىيىتىگە قارشى ھەم بۇ قېرىنداش ئۇيغۇر مىللىتىنىڭكى قۇتۇلدۇرۇش ئۈچۈن دەرھال ھەرىكەتكە ئۆتۈشنى پۈتۈن خەلقئاراغا تەلەپ قىلىمەن ھەم جىددىي ھالدا بۇنى تەكشۈرۈشنى تەلەپ قىلىمەن.